بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں سارا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ مزید کمی آئی ہے تے کافی ساکوں دوست اے وی پچھدے پئن کہ مزید سولر پینل ہݨ گھنݨا چاہیدے یا کجھ انتظار کرݨی چاہیدی ہے، یا آوݨ والے ٹائم they وچ سولر دیاں قیمتاں تقریباً کݙاں تئیں ولا کتنے ٹائم تئیں اپ تھیسن۔ تاں فی الحال اپ تھیوݨ دی کوئی پوزیشن کوئی نہیں۔ فی الحال تاں اے حالات ہن پئے کہ سولر مارکیٹ دے وچ ٻہوں زیادہ سولر پینل آ چکے، ڈیمانڈ ٻہوں کم تھی ڳئی ہے تے اوندی وجہ توں ریٹ مزید کم تھی سڳدن۔ تقریباً اس ٹائم جیڑھی پوزیشن لڳدی پئی ہے، جنکو این ٹائپ the تقریباً 35 روپے توں 36 روپے تک یکم تک ریٹ آ سڳدے۔ تاں فی الحال جیڑھی پوزیشن نظردی پئی، کیونکہ جنکو دا مال اس ٹائم مارکیٹ دے وچ ٻہوں زیادہ آ چکے۔ جس ویلے وی مال جیڑھا وی زیادہ مارکیٹ دے وچ آسی تاں اوندا بالکل وی ریٹ کم تھی ویندے۔ کیونکہ پہلے کینیڈین این ٹائپ the V position ایویں تھئی ہے، لونجی دی وی پہلے ہی پوزیشن ایویں تھئی ہے۔ اور اس ٹائم جنکو این ٹائپ the پہلے وی سٹیپ آئے کہ لونجی دے برابر ہک دفعہ پہلے وی ایندا ریٹ تھئے، ایندا مال پہلے وی کافی آئے۔ ہݨ وی اس ٹائم we جنکو این ٹائپ the مال ٻہوں زیادہ مارکیٹ دے وچ آ ڳئے، ہر بندے دے کولوں ہے پیا، تاں ریٹ ایندا مزید کم تھی سڳدے۔ تاں اس ٹائم جیڑھی ساݙی لیے دی پوزیشن ہے پئی، تاں لونجی ہائیمو 6 اور 5 تقریباً 36.5 روپے پر what ہے، اور اس ٹائم جیڑھی پوزیشن ہے ہائیمو 7 دی، او 43 روپے پر what. اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ ٹاپ کون 575، 80، 85 واٹ جیڑھی ہے، او ہے 42 روپے پر واٹ۔ اور جیڑھی کینیڈین پی ٹائپ ہے 555 واٹ، او ہے اس ٹائم 35.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، جنکو این ٹائپ the وی اس ٹائم پوزیشن جیڑھی ہے 38.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ، او وی 35.5 توں 36 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی پوزیشن ایویں کہ اوندے وی ریٹاں دے وچ کمی آئی ہے۔ تاں اوندا جیڑھا این ٹائپ the مال ہے ڈبل گلاس 575، 80 واٹ، تاں او وی اس ٹائم مارکیٹ دے وچ 38.5 توں 39 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ اے وی میں ݙسائی ونڄاں کہ جنکو این ٹائپ جیڑھا ڈبل گلاس ہے پیا، اوندا وی اس ٹائم جیڑھا ریٹ ہے پیا 40 روپے پر واٹ ہے۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے، جے اے پی ٹائپ 555 واٹ، اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او وی 35، 35.5 توں 36 روپے پر واٹ ہے۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس ٹاپ کون، انوریکس ٹاپ کون دے اوندے وی ریٹ they وچ کمی آئی ہے، اوندا وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی 43 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس سنگل گلاس 550 what, 55 what, تاں اوندا وی اس ٹائم جیڑھا ریٹ ہے پیا، او وی 37 توں 38 روپے پر واٹ ہے۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو کمپنی دا مال، اوندی وی پوزیشن ایویں کہ اوندا وی ریٹ کافی ڈاؤن تھئے، او وی تقریباً 36 روپے پر واٹ تک ہے۔ اور اس توں علاوہ باقی وی مارکیٹ دے وچ ٻہوں زیادہ سولر پینل آ چکے ہن، تاں او وی مختلف کمپنیاں این ٹائپ دے مال ہن، پی ٹائپ دے مال ہن، ٻہوں زیادہ مارکیٹ وچ اس ٹائم نویں کمپنیاں وی آ چکے ہن۔ بس ساݙی کوشش ہوندی زیادہ تر اساں ݙسیندے جیڑھا زیادہ چلݨ والا مال ہے اوندے ریٹ۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔